خدایا چلدے نے، تیرا نام لیاں دکھ ٹلدے نے۔ پتھراں وچ کیڑے پلدے نے، پڑھو لا الہ۔ کون قصہ درد دل، میرا غم گسار چلا گیا۔ سنے کون قصہ درد دل، میرا غم گسار چلا گیا۔ جسے آشناؤں کا پاس تھا، وہ وفا شعار چلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا کہ سارے بھین بھرا ٹھیک ہوسن۔ جیسے تساں پتہ کہ ساڑے اس آزاد کشمیر نی ایک بڑے درباراں وچ دربار دلڑ شریف، جنہاں نے سجادہ نشین سن، حضرت میاں محمد آفتاب عالم صاحب رحمۃ اللہ علیہ اس دنیا تو پردہ فرمائی گئے۔ کل انشاءاللہ اتوار 4 اپریل، 11 بجے انہاں نا نماز جنازہ ہوسی دلڑ شریف وچ۔ الفاظ نہیں ملنے، کس طرح اساں ویڈیو بنا، کس طرح نہیں۔ ویڈیو بنانے نا کوئی ارادہ نہیں سی، کیونکہ کل نا اساں اتھے موجود ساں، لیکن نہ بنائی سکے، کیونکہ پیو، پیر مرشد نا سایہ وی پیو آر ہونا۔ جدوں او سرا لا جائے تو بندہ یقین نہیں کرتا۔ دعا ہے اللہ پاک انہاں نی مغفرت فرماؤن تے انہاں نے وسیلے نال اللہ پاک جتنے وی ہیں مدفون سارے نے گناہ معاف فرمائی کے جنت جگہ دیو۔ آمین۔ پاک سن، درویش سن، بندہ مجذوب سن، اللہ پاک نا میاں صاحب نے صدقے رحم و کرم فرماؤ۔ تے انشاءاللہ جے موقع ملیا تے نماز جنازہ نے تساں کی مناظر دساں تے تھوڑا جا تساں کی ہن دربار شریف تے قبر شریف نے جتھے انہاں نے پنسن تے تساں کی تھوڑا او منظر دسنے۔ جزاک اللہ۔ تو بس میرے چاند کی جو تہہ مزار چلا گیا، ہے کمی تو بس میرے چاند کی جو تہہ مزار چلا گیا۔ وہی بزم ہے، وہی دھوم ہے، وہی عاشقوں کا ہجوم ہے، وہی عاشقوں کا ہجوم ہے۔ ہے کمی تو بس میرے چاند کی جو تہہ مزار چلا گیا۔ اور جسے میں سناتا تھا درد دل، وہ جو پوچھتا تھا غم دروں، جسے میں سناتا تھا درد دل، وہ جو پوچھتا تھا غم دروں، وہ جو پوچھتا تھا غم دروں، وہ گدا نواز بچھڑ گیا، وہ عطا۔ جیہڑا نا اساں دربار نے اندر موجود ہاں، تساں کی او وی دسی اوڑاں، اتھے انہاں نی قبر مبارک بنسی۔ دوسری انہاں نی خوش نصیبی کہ انہاں نے والد صاحب ہوراں نال ہی جیہڑی انہاں نے پہلے جیہڑی قبر بنی ہوئی ہے۔ تھوڑی جی تساں منظر تکو تے دوسرا دعا کرو کہ اللہ پاک انہاں پاک رحم و کرم فرماؤن۔ تے ساڑا اک پاپا ہور تے انہاں نی تھوڑی جی صحت خراب ہے، انہاں وی آئے سی کہ دعا کرے، تے دعا اساں وی انہاں نی قبر موجود ہاں، تساں وی انہاں نی پوری فیملی واسطے دعا کرنی ہے کہ اللہ پاک پاپے ہوراں کی صحت دے۔ کہاں اب سخن میں وہ گرمیاں کہ نہیں رہا کوئی قدرداں، کہ نہیں رہا کوئی قدرداں۔ کہاں اب وہ شوق میں مستیاں، کہاں اب وہ شوق میں مستیاں کہ وہ پروقار چلا گیا۔ اب سنے کون قصۂ درد دل، میرا غم گسار چلا گیا۔ اور بہیں کیوں نصیب نہ اشک غم، رہے کیوں نہ لب پر میرے فغاں۔ اچھا، زوم کرو نا، میں اشارہ کر۔ جی بھین بھراؤ، جیہڑے قبلہ میاں صاحب نا جیہڑا جنازہ سی سامنے جگہ تکنے ہو، جیہڑے قبلہ بڑے میاں صاحب سن، انہاں نے والد صاحب نا جنازہ اسے جگہ ہویا سی۔ تو اس سامنے جیہڑی تساں ڈولی اگر وغیرہ تکنے ہو تو اتھے جیہڑا انہاں نا جنازہ ہویا سی۔ تے انہاں نا وی انشاءاللہ کل 11 بجے جیہڑا جنازہ اتھے ہوسی۔